بون نزيدو نكملو ماتنون. راه عندنا لو سيركوي تاعنا هذا. بون جو فو رابيل رانا في النافيغاتور تاع الانترنت مش ابليكاسيون هذه. داكور. نبداو نزيدو لي كومبوزون تاعنا. عندنا بور نو حنايا عندنا اون ريزيستونس، دونك نجيبو ريزيستونس. عندنا اون اندكتونس، نجيبو الاندكتونس ونبغي بون ندوروها، دونك ندوروها كيما هكا. اونسبيت عندنا اون سورس، ديجون نديرو اون سورس دو كور. في لي سي فولت امبير متريك عندنا دو زيسي، اون الترناتيف و اون كونتينيو. دونك نبداو هنايا بار الالترناتيف، من بعد نروحو للكونتينيو. نكليكو او بو دو سيركوي هذا جوسكا يجينا واحد الرولو هنايا، ان بتي رولو. دونك هذا هو الرولو. نكليكو في الدوزيام بو، دونك داك يدير لنا ان فيل الكتريك. نزيدو لا ميم شوز مع لا ريزيستونس. معليش. اي اونفان نديرو لي ماس تاعنا. بون داك نشوفو علاه، مي بور لو مومون فو ميو نديرو اون ماس هنايا ونزيدو وحده هنايا. سي لا ميم شوز، سي لو ميم بوان، سيرمون درنا زوج. داك نشوفو عليه باسكو بون بعد داك نزيدو نبدلو لا سورس، ما نبدلوش نبدلو في كلش. صح. دوكا كملنا لو سيركوي تاعنا، خاصنا نديرو لي بارامتر. لي بارامتر نديرو كليكون سور لا سورس هذيك. عندنا لامبليتود باش نديروها كيما تاع ماتلاب، دونك سي 100 امبير. سي سورس دو كورون، دونك سي 1 امبير. لا فريكونس سي 50، لا فريكونس ديريكتومون 50. صحيح. لا ريزيستونس elle est très faible، donc c'est 0,01 par exemple. Et l'inductance elle est plus importante qu'un micro، c'est 1 milli. هادو لي شيفر اللي ندير فيهم ماشي شرط تخدموا بهم نتوما، سي تيتر ديكزامبل. صحيح. ماتنون شنو تبقى لنا؟ تبقى لنا لا ميجور. لا ميجور عندنا فولتيج، دونك ميجور دو طونسيون، وعندنا لو كور بيان سور. نديرو ماتنون سيمولي. نشوفو بوسك سي ان كورون الترناتيف، لي شيفر هادو راهم يتبدلو بزاف، خاطر سينوزويدال. اون فا اريتي سا. بور لو سينوزويدال لي سينيو كاع سينوزويد اون جينيرال عندنا دي بارامتر، دوطر بارامتر سموهم دي بارامتر بيريوديك. باغ اكزومبل عندنا لو بيك، لو بيك لي بيريوديك، تجينا بيك واحد في لا بيريود، وعندنا لو ار ام اس. دونك هنا نديرو بيريوديك، نزيدو نكونشو على بيريوديك، ونزيدو هنا ثاني في الكورون نكونشو على بيريوديك. نلونسو لا سيمولاسيون تاعنا. Ça c'est intéressant. Maintenant راه عندنا لي بارامتر بيريوديك. في لا فيديو اللي فاتت قلت لكم باللي في الماتلاب فين يعطيكم دي بارامتر انستونطاني، دونك بيريود هذا ماشي بيريوديك. بور افوار اون ايدي سور لا ميجور ولا بور ايمولي ان نومبيرمتر ريال نخدمو بالار ام اس. ار ام اس اللي قلنا هي لا فالور افيكاس. ماتنون بور لي سي اللي قلنا عليها تاع فولت امبير متريك، اون ا بيزوان في الالترناتيف de la VRMS et RMS. On a le Z, l'impédance, c'est VRMS sur IRMS. Donc vous pouvez maintenant calculer le Z. Ça y est. Maintenant un truc très intéressant avant de passer au courant continu, خلينا نشوفوا هنا في l'alternative toujours. عندنا هنايا le graphe. هذا c'est le graphe de la tension du courant. Seulement راه ماهوش باين مليح parce que le temps il est très grand. هنايا داك ندو هنايا لو طون تاعنا باغ اكزومبل لو مينيموم زيرو، لو ماكسيموم ندو دو بيريود. بويسك عندنا اون بيريود ولا اون وي اون بيريود دو 0,02 سكوند، سي
50 Hz, ندو دو بيريود دونك 004 صحيح نديرو اوكي. ماتنون راه عندنا ان غراف بلوز او موان ليزيبل، توجور عندنا ان بروبليم problème d'amplitude, on va régler ça. Donc le minimum, نديرو هنايا moins 50. Bon, toujours un problème. Donc نشوفو هنا le circuit. le circuit راه مليح. صح on va resimuler. Et voir notre graphe. zoom all. سي بون كانت خاصها هذه زوم اول. دونك نعاودو نرجعو نديرو هنايا ونحوسو هنايا على زوم اول بور زومي لو غراف. اي هنايا عندنا 0,0,04 سي بون. ها هنا لو غراف تاعنا دو طونسيون دو كورون. توجور راه عندنا هنايا لو كورون en bleu et la tension en vert. On peut voir, il est dit dans la référence de tension, c'est cette 15. On peut voir que le courant commence après, à peu près depuis pi sur 2, ici, à 20. Ça y est. Ça, donc l'avantage de la méthode, on peut maintenant cliquer ici et exporter notre image. Ça ira exporter vers bon, download. Il l'a exporté vers circuit grapheur PNG. On peut l'ouvrir bien sûr et on va voir notre figure. Elle est stockée dans votre téléphone. Vous pouvez ensuite importer cette figure dans votre rapport Tipeee. Elle se trouve dans le répertoire download. Ça y est. Maintenant, la même chose, on peut le faire pour le circuit. Seulement il faut aménager un peu le circuit. تسقمو شوية. هنايا نديرو toujours schématique image et on peut importer notre circuit. Ça y est. Seulement essayer d'arranger les choses un peu. Ça c'est très intéressant. Maintenant on va passer à la deuxième ici. Donc on va supprimer la source alternative. On va importer une source continue DC current. On va essayer. Bon. C'est bon. Donc de la même façon, on peut maintenant simuler bon apparemment une sonde. Non, les deux sondes ne sont pas connectées. On va reconnecter les sondes et tout. Ah si, on connecté. D'accord. عندنا هنايا c'est cette source qui n'est pas connectée.
سي بون حيناها. عندنا la tension c'est 10 millivolts et le courant qui est 1 ampère. Donc c'est ici en courant continu. Donc on peut calculer RS directement. C'est 1 sur 10. Ou là, plutôt c'est 10 millivolts sur 1 ampère. C'est 0,01 sur 1, donc c'est 0,01, c'est juste. Et on peut maintenant calculer le L1 à partir des équations qu'on a vues auparavant. Ça y est. Bon, le problème avec le truc de l'astuce, qui est un peu lourd, c'est sur la connexion تاعنا كلش, mais ça marche. C'est le plus important. Ça marche et ça donne des bons résultats en termes de capacité de simulation et en termes de l'exportation des résultats. Maintenant, vous pouvez exporter directement les graphes تاعكم وتجيبوهم لي في le rapport هذاك avec un circuit comme تشوفوا باللي c'est de bonne qualité. هذا l'avantage. Donc ici d'utiliser هذا multisim au lieu de MATLAB. اللي ما عندوش الماتلاب، اللي ما عندو الماتلاب عندو لو شوا ما بين ملتيسيم والماتلاب، و جو بريفير بيان سور معليش لي دو فاني مليح باسكو سي ان تروك دو بليس، مي الماتلاب بريفيرا باسكو الماتلاب هو اللي غادي نخدمو بيه خطوه اخرى. صاي الملتيسيم فاني اللي ما عندوش البروتيوس سي ان تري بون، سي ان اكسيلون رومبلاسمون دو بروتيوس، تسيبو فيه كاع لي تروك دو بروتيوس. هاونا لي ديجيتال جيتس. C'est un très bon remplacement de Proteus. Vous pouvez même, كان عندو لا فيرسون العام اللي فات انايا تاع ال 3 قريتهم بالملتيسيم، مي فيرسيون بيرو بيان سور مشيت لا فيرسيون سيتي hyper intéressant. Maintenant avec le compte تاعكم اللي تكريوه vous pouvez toujours enregistrer le اسمه par exemple هنايا سيف تسموه TP4. إذا درتوه بابليك معناتها قادرين ميم تبارطاجوه معايا، دونك تعطوني لو فيشي تاعكم لو ليان وتبارطاجوه معايا بور فوار لو فيشي هذا. بون ماشي اوبليغاتوار هذه، سلمون تيتر دانديكاسيون. كاينه حاجه ثاني بغيت نقولها لكم اللي راهم يسمعوا اللي راهم يشوفوا هذا لا فيديو هذه، على رانا نديرو كيما هكا اي بورطون خطوه اخرى كي ندخلو فور بروبابل نعاودو لي سي بي. بيان سور اذا خدمتو لي تي بي تاعنا، اذا سيرتو اذا زاد له كونفيرمون هذا خطوه اخرى كي تدخل يبقى لك سلمون لا مانيبيولاسيون لا بارتي براتيك لي كالكيل دانسيرتيتود، ولا لو رابور هذا كيكون كاع واجد. دونك لا ماجوريتي دو ترافاي تنقص. سا دون بارتي براتيك باسكو نتوما ديما تهضروا تحوسوا على بارتي. بالنسبه لكم نتوما الفايده لكم فايده انفيني، راكم قاعدين في الدار عندكم لو كونفينمون، منها ما تضيعوش وقتكم، دونك تبوا حاجه تقراوها. وهذا اللي تريك اللي نديرها لكم هنايا سوا الملتيسيم سوا سون ابليكابل بور تو لي موديل. الملتيسيم ماشي شرط تخدم به الميزير، قادر تخدم به الالكتروتكنيك، تخدم به اللوجيك، ماتلاب كذلك سي لا ميم شوز. دونك هذه فرصه لكم بور بروفيتي دو فوتر طون اي enfin restez chez vous et be safe. Merci.